خالی نہ موڑیں۔ ویسے مارکا ایمان نال ݙسا ہے، شام the time ہے، جیڑھا اپݨے ڈھڈ کوں پچھاں نہیں موڑ سڳا، او دریا سندھ کوں کیا مڑیسی؟ اے تکا کہیں ویلے لڳ ہی ویندے۔ اساں وی جوتا قوم جیڑھے ہیں نا، ساݙے پچھلے ولی ہن، پیر باہرو جوتا ہے، شاید جیڑھے ڄاݨدے ہووو تاں۔ تے میݙا تکا ہک ایویں لڳا، سارے جیندے سر تے ہتھ لا، گھر دے وچ جیں کن پچھو آہدے میں وݙا۔ میݙا ہک تکا ایویں لڳا، میݙی دکان ہے دربار فتح شہر تے۔ اتھاں بندہ آیا وا، درباراں دے اتے دنیا دی او شے کوئی نہیں جیڑھی نہ آندی ہووے، مکا سوئی تک آندی ہے۔ بندہ آئے، میݙا دماغ ہل ڳئے، میں آکھیا جیڑھا کھیر گھدی ودے میکوں ݙے۔ اوں آکھیا میں نہ ݙیندا کھیر تیکوں۔ میں آکھیا تیکوں کھیر ݙیوݨا پوسی، میکوں نہ ݙیسیں تے تیݙی ڳاں نہ ملسی۔ اوں کھیر میکوں نہ ݙتا، آیا کہ ونڈا کے زوری توری لوگوں کو پلا کے لگا گئے۔ ٹھیک ہے، او قدرتی سسٹم اے بݨائے، میکوں ولی تاں ہم کوئی نہ۔ سسٹم اے بݨائے ڳاں کہ ہٹ پراں۔ کھیر جو میں کن تے کھیر، سویر سویر نال جوان دا پتر 10 کلو دی کمنڈلی بھر کے، او جیڑھا ڈبہ ہوندے، بھر کے میݙے کول ایویں نویا ودے، سائیں، توں تاں کوئی پیر ہیں، ساݙی ڳاں نہیں کھڑدی۔ اوئے میں آکھیا کیوں؟ میں آکھیا تک جو میں آکھیا میکوں کھیر ݙے جا۔ اوں آکھیا اللہ دا ناں من، معاف کر ݙے، اے 10 کلو کھیر وی گھر ݙے آ۔ دکان تیݙی جیویں کھلی پئی ہے، ٹافی ہک وی کنہیں نہ ویسی۔ میں تاں ݙر پیاں۔ اچھا میں آکھیا ٹھیک ہے، گھر کھیر ݙے آیا۔ او ڳاں جو اٹھ پاری کھڑی ہے، ملی جو کوئی نہ آئی۔ میں آکھیا ہݨ نہ ݙوویں سویر نال، شامی ونڄ کے ݙوویں، اے لوݨ وی اللہ دی کلام تے برحق ہے، او میں پڑھ کے ݙتی ہے۔ جیلے اوں ونڄ کے اتھاں پلا ݙتے، مطلب لوݨ پاݨی اچ پلا کے، ولا میں آکھیا ایکوں پلا کے پچھے ݙوویں، بسم اللہ پڑھ کے۔ ٻہوں ٻیٹھے، اتھاں چݙے پٹ کھڑی ہے۔ کیوں جو اٹھ پار کیا، 12 پاراں تھی کھڑی ہے۔ بابا جی نے وت کمنڈلی بھری چائی میݙے کول۔ بھئی توں تاں کاکا کوئی منا منایا پیر ہے۔ ککڑ آوݨ پئے ڳئے۔ مطلب کہ اگر اے بندہ کاروبار سمجھ کے ایکوں چلاوے تے دیر کائے نہیں۔ دروہی منو، خدا دا ناں ہے وے، میں وی پیر پرست ہاں، لیکن اے کم چنڳا کوئی نہیں جیڑھا تساں ہتھ رکھ، جیندے سر تے ہتھ لا، گھر دے وچ جیں کن پچھو تے میں وݙا، جیں کن پچھو پیر بݨا کھڑے۔ دروہی من، جیڑھا ڈھڈ کوں پچھے نہیں کر سڳا، ایݙے دا 2، 2، 3، 3 فٹ اڳاں ڈھڈ ہے، تے او ساکوں کیا ایجھاں دریاواں کوں پچھاں کریسی؟ کوئی خدا دا خوف کرو، تہاݙا احسان ہوسی، ساکوں نال توں شرمندہ کیتی ودے۔ ایہو جیہاں پیر بݨݨ دے اتے تاں اللہ تہاݙا بھلا کرے، وسدے رہو۔ اڄ میکوں حیرانگی تھئی ہے، اے وچوں کئی معاملہ ایہو جیہاں تھئے، ایں جوان کن، ایں پیر صاحب کن چمچی ڈٹھی ہے۔ لوک آہدن یار طنزیہ ڳالھ ہے، میں کیویں نہ کراں، ہاں پڑھی دے، میں آپ پیراں کوں منینداں، ایجھاں کوں نہ منینداں جیڑھے ایجھاں پیر بݨے کھڑن۔ تے چمچی ڈٹھی ہے جوان کوں، چمچی نہیں لبھ پئی دریا سندھ چوں۔ او کیا کرے جی، ساݙا کیا کرݨا ہے؟ او خدا را، ساݙا ایمان چٹ نہ کرو۔ تے پوجا مالک کری جو نہ مارے، بھائی مارے چھوڑ۔ بھائی مارے، بھائی مارے۔ نکل ڳئے۔ اے ایویں مارو نہ پیراں کوں، میں آہداں، لیکن میں آہداں جیڑھے حق والا پیر انہاں کوں منو، جیڑھے اتوں ایویں چھوئی تے ودن نہ انہاں توں کہ معذرت کرو۔ وسدے رہو، آباد رہو، نہ وسرو تے نہ یاد رہو۔ اللہ حافظ۔